انہاں توں بعد قاری حافظ رسول بخش حسینی آپ برکھاں، او تشریف گھن آئن۔ نویں مولا دے شیعہ ہن، حافظ قرآن ہن۔ مہربانی کر کے انہیں دی حوصلہ افزائی کریسو تے نال انہیں دے نذر نیاز تعاون کریسو۔ بارکھاں تشریف رکھدن، نویں شیعہ ہن، حافظ قرآن، او تشریف رکھدن۔ ہݨ تہاݙے سامݨے ذاکر اہل بیت ملازم حسین خان صاحب اے پڑھدے پئن۔ انہاں توں بعد قاری رسول بخش صاحب حسینی او تشریف گھن، او پڑھسن۔ انہاں توں بعد ذاکر اہل بیت سید باقر حسین شاہ آپ بہاول پور، او وی تشریف گھن، او پڑھسن۔ بآواز بلند صلوات پڑھو۔ التماس دعا بدرگاہ قاضی الحاجات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شایان جلیہ بعظمتک یا اللہ، بنبوتک یا محمد، بولایتک یا علی۔ اللہم صل علی محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ سارے مومن مسلمان مل کے صلوات پڑھو چا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات دا پڑھݨا بھائی جان عظیم عبادت ہے۔ جیویں عظیم عبادت ہے صلوات دا پڑھݨا، اونویں سوہݨی صلوات پڑھو چا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ شیخ لال ولایت دا فرمیندے، جیڑھا ساݙی ذات تے کھلے دل نال درود نہیں پڑھدا، تے او ایویں چا سمجھے او اللہ کوں وی نہیں منیندا۔ درود جیڑھا صرف نہیں پڑھدا، درود دا اتنا ثواب ہے جو اللہ وی ایں نیکی دے وچ شامل تھی ویندے۔ بلند آواز نال صلوات پڑھو چا۔ اللہ سلامت رہو، کوئی نواں بندہ نہیں۔ محرم دی ڈیوٹی وی مظلوم کربلا دی ݙیندا رہ ڳیاں۔ تہاݙے وطن دا نیاز مند، تہاݙا اپݨا ٻچہ، تہاݙا عزیز، تہاݙا بھرا، بہترین حسین دے مداح خوان پڑھ ڳئے، بہترین میݙے بعد پڑھسن۔ جتنا میں ٹائم نوکری ݙیواں مظلوم کربلا دی، توجہ میݙے پاسے رہے۔ ہک دفعہ صلوات پڑھو چا آل محمد دی ذات تے۔ صلوات ایویں پڑھو جو اے مجلس جنت بݨ جاوے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، مل کے نعرہ حیدری۔ ایویں نہیں جیویں علی دا نام بلند ہے، مل کے نعرہ حیدری۔ سرور کائنات دا فرمان ہے، میݙے بھرا علی دا نام ہک دفعہ چاؤ تاں ختم قرآن دا ثواب ملدے۔ سارے مومن موالی مل کے نعرہ حیدری۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات بلند آواز نال۔ مرشد اجازت ہے، دعا فرمائے۔ الحمد للہ لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين۔ بلند صلوات۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ مل کے صلوات۔ الصلاة والسلام على سيدات حسین دی ماں راضی، جو نیک حاجتاں دل کے گھن کے آئے ہو، دل دے وچ زہرا دی دھی پوریاں کر چھوڑے۔ وسيدة الجليلة المخدومة المحرومة عن حق ميراث أبيها سيدة نساء العالمين۔ اکھیں بند کر کے زین دی ذات تے صلوات۔ پڑھدا پیاں کجھ، گھر وچ ٹرݨا سکھیا کر۔ کجھ گھر وچ ٹرݨا سکھیا کر۔ ہک آسیہ زینب دا دور اے، ہو سڳدا ہے اوں دور دے وچ تیکوں امت نانے دی توجہ نہیں۔ میں نوکر سی، میں نوکر۔ ماں حسین دی راضی ہووی، ماں حسین دی راضی۔ اے ہو سڳدا ہے اوں دور دے وچ تیکوں امت نانے دی، اے ٹارے۔ سلامت رہیں، اللہ پردے سلامت رکھی۔ کوفے دے وچ امیر کائنات دی ظاہری حکومت۔ جھولیاں دراز کر کے ٻہہ، مسافرہ شام، بی بی ڄاݨے تے اکھ ڄاݨے۔ علی منبر تے ٻیٹھن، مسئلے حل ٻیٹھے کریندن، یا کوفے دی ڳلی دے وچ شور بلند ہویا ہے پردے داریں دا۔ جناب امیر کائنات فرمیندن، حسن، حسین، محمد حنیف، جی بابا، ونڄ ٻاہر ݙیکھو، پردہ داراں دا کیہاں شور ہے۔ علی دے شریف ٻچڑے آئن، دربار دے گیٹ توں ٻاہر آئن، ݙٹھے نے کوفے دیاں عورتاں ہن، شور بلند ہے۔ رکن ہتھاں دے وچ پائی کھڑن۔ جناب حسن ݙیکھ کے آہدے، مائیاں، بیبیاں، چپ ہو جاؤ، خاموش ہو جاؤ، کیا آکھݨا چاہندیاں ہو؟ سرکار، اڄ علی وسدے، علی دی شاہی اے۔ اساں علی کوں درخواست پیش کرݨ آئے ہیں، اپݨے وسدے ویلے اپݨے دھیاں دی زیارت کراوے۔ لفظاں دے نال جنہاں کوں پیار ہے، اپݨے وسدے ویلے اپݨی شاہی دے وچ انہاں دی زیارت کرواوے جنہاں کوں اپݨے گھر وچ ٹرݨ دا ݙا نہیں آ۔ جناب علی کوں اطلاع ملی، حسن، میݙا لال، انہاں کوں ونڄ آکھ، میں علی برداشت نہیں کریندا، اپݨے اپݨے گھراں ول ونڄو، شام کوں میں جݙاں گھر اچ آواں، اپݨیاں درخواستاں پیش کرائے۔ او عزت دارو، شریفو، غیرت مند، غیور مومنو، علی شام دے ٹائم مغربین عشاء دی نماز پڑھا کے اپݨے گھر اچ آئے۔ کوفے دیاں عورتاں درخواستاں ݙتیاں، یا علی، مہربانی کر، اساں تیݙیاں شریف دھیاں دی زیارت کرݨا چاہندیاں ہیں۔ اپݨیاں دھیاں کوں کوفے منگا۔ ممبر دی قسم ہے، جتنا بہادر ہا علی، علی دی روندے روندے ݙاڑھی پس ڳئی۔ پردہ دار ݙیکھ کے آہدن، یا علی، اساں تاں آکھیا اپݨے دھیاں دی زیارت کروا، تساں رووݨ لڳ پئے ہو۔ علی فرمیندن، پردہ دارو، مستورات، تہاکوں علم نہیں جتنا میں علی ڄاݨداں۔ واپس گھر ول ونڄو، میݙا وعدہ ہویا، میں اپݨیاں دھیاں دی زیارت ضرور کرویساں۔ ہر کوئی گھر ول ڳئے۔ علی سݙیا حسن، حسین، محمد حنیف، عباس، جی بابا، ونڄو میݙیاں دھیاں کوں گھن آؤ۔ بابا جیویں حکم ہووے، علی دے ٻچڑے تیاری کیتی، کوفے دے شہر توں ٻاہر علی پتراں دے نال آیا، پتراں کوں روانہ کیتا۔ چند قدم تئیں پتر علی دے ڳئن، علی ہکل ماریے، غازی! جی بابا، ہک واری ول آ۔ عباس واپس ولے، پتر دے ڳل اچ ٻاہیں پائنس، ݙاڑھی چم کے آہدے، عباس، توں تاں ڄاݨدی میݙیاں شریف دھیاں ہن۔ غازی، توں تاں ڄاݨدی میݙیاں دھیاں کوں گھر اچ ٹرݨ دا ݙا نہیں آندا۔ عباس، محمل تیار کریں، بنی ہاشماں دے ویہڑے توں ٻاہر قناتاں لواویں، اعلان کریں، پکھیاں دیاں پروازاں بند کر ݙیویں، محمل قنات دے اندر گھن ونڄیں، میݙیاں دھیاں کوں پہلے محملاں تے چڑھاوݨ سکھاویں تے لہاوݨ ہی سکھاویں، انہاں تاں محمل ݙٹھے ہی کݙاہیں نہیں۔ اچھا بابا، بابے دے حکم دی تعمیل کریندے ہوئیں علی دے ٻچڑے آئے، قناتاں لڳ ڳیاں، بھیݨیں کوں عباس گھن آئے۔ اٹھاں تے چند ݙینہہ محملاں تے چڑھاوݨ سکھیندا رہ ڳئے، لہاوݨ سکھیندا رہ ڳئے۔ ہک ڳالھ ݙسی ونڄاں، اس ٹائم عالیہ سئیݨ دے پورے 18 بھرا موجود ہن۔ اٹھاں تے سوار کر کے عباس دے ہتھ اچ مہار ہے۔ منزل طے کریندے ہوئے تاریخاں اچ ملدا ہے کوفے توں 1 فرسخ یا 2 فرسخ دور اڄاں ہین۔ علی قاصد بھیجیا، میݙے پتراں کوں آکھ، رک ونڄو، میں کوفے دے وچ اعلان کرواوݨا ہے جو میݙیاں دھیاں پیاں آندیاں ہن، پکھیاں دیاں پروازاں بند کر ݙیو۔ ہر کوئی پردہ کر ونڄے۔ علی اعلان کروایا۔ علی کوفے توں ٻاہر بہار خاں ٹر پئے۔ ممبر دی قسم، محملاں دے قریب آئے۔ غازی، جی بابا، محمل دی مہار میکوں ݙے۔ عباس آہدے، بابا، میں جو حاضر ہاں۔ نہ میݙا ٻچڑا، تیں نہیں نپݨی، میں نپݨی۔ محملاں دی مہار نپی، علی ٹر پئے۔ کوفہ دے شہر اچ علی مہار دھیاں دی نپی آندا ہے۔ کوفہ دے پہلے چوک اچ آئے، سید آہدا ہے، زینب دھی، اے کوفے دا پہلا چوک اے۔ وت اڳاں ٹرے، سید آہدے، زینب دھی، اے یہودیاں دا محل اے۔ ٹردا ہی آندا ہے علی۔ ݙسیندا ہے، آہدا ہے، زینب دھی، کوفہ دی جامع مسجد ہے۔ زینب دھی، کوفے دا صدر بازار ہے۔ او رووݨ آلا علی جݙاں دھی کوں اے بازار ݙسین، کوفے دی مسجد ݙسی ہے، علی دی دھی روندے روندے محمل تے ٹکر ماری ہے۔ آہدی ہے، بابا، میکوں ݙسا، بازار، دربار، چوک، بابا پتراں کوں ݙسیندن، میں تاں تیݙی شریف دھی آں۔ جݙاں آکھیس میں تاں تیݙی شریف دھی آں، علی ݙیکھ کے آہدے، زینب دعا منگ، شالا توں مر ونڄیں۔ او رووݨ آلے، او علی ٹردا آندا ہے، ٹردا آندا ہے، میری سیݨ روندی آندی ہے، رو کے آہدی ہے، محمل ٹورو، محمل ٹورو، میں تھک پئی آں۔ جݙاں آکھیس میں تھک پئی آں، ممبر دی قسم ہے، علی روندے روندے مٹی تے ٻہہ ڳئے۔ عباس آہدے، بابا روندا کیوں ہے؟ سید آہدا ہے، غازی، جیڑھی 18 بھراواں دی موجودگی اچ محمل تے سوار ہے، آہدی ہے، میں تھک پئی آں۔ اللہ ڄاݨے اوں ویلے کیویں کریسی جݙاں 5 لکھ بدمعاش دے مجمع اچ ونڄݨا پوسے۔ تے بے غیرت نچ نچ کے آکھسن، باغی دی بھیݨ پئی آندی ہے۔ سلامت رہے۔ گھر اچ گھن آئے۔ چند ݙینہاں دے بعد علی دھی دے کولوں آئے، میݙی پیاری دھی، میݙی عزتیں آلی دھی، ذرا میݙو ݙیکھ۔ او رووݨ آلے، او جݙاں علی آکھے میݙو ݙیکھ، میݙی سیݨ ݙٹھا ہے، علی دی ݙاڑھی ہنجواں نال پسی ہوئی ہئی۔ میݙی سیݨ ݙیکھ کے آہدی ہے، بابا روندے کیوں ہو؟ میݙی دھی، روندا ایں واسطے ہاں، تیکوں ہک وصیت کرݨ آیاں۔ بابا کیہو جئیں؟ جناب علی ݙیکھ کے آہدا ہے، کجھ گھر وچ ٹرݨا سکھیا کر۔ تے ہک آسیہ زینب دا دور ہے، تے اے ہو سڳدا ہے اوں دور دے وچ تیکوں امت نانے میݙی سیݨ فرمایا، او میں کیوں ٹرساں، میݙے ویر نہیں کوئی تھوڑے، تے جئیں بھیݨ دے ویر 18 ہوون، اونکوں ٹرݨ دی کیہڑی؟ صدقے جی، میں نوکر سئیں، میں نوکر۔ شرم کر کے نہ رو۔ تے جئیں بھیݨ دے ویر 18 ہوون، اونکوں ٹرݨ دی کیہہ۔ بابا میݙے تاں 18 بھرا ہن، میں کیوں ٹرساں؟ او رووݨ آلے، او علی دی روندے روندے ݙاڑھی پس ڳئی ہے۔ دھی دے ڳل اچ ٻاہیں پائنس۔ دھی دا سر چم کے آہدا ہے، ہوندن عارضی ماݨ بھراواں دے۔ آ ویندیاں ہن تنہائیاں تے آ ویندن وقت شریفاں دے، اے چند روزہ ہن۔ چھائیاں۔ جیڑھیاں عورتاں اڄ او درخواستاں ݙے کے تیݙی کرݨ زیارت آئیاں، تے ایہے عورتاں تیکوں پتھر مریسن، تیݙے نال ہو۔ جی، جی میں نوکر، میں نوکر سئیں۔ اونویں رو جیویں علی دی دھی چاہندی ہے۔ جیڑھیاں عورت، جی بابا جی میں نوکر۔ جیڑھیاں عورتاں اڄ او درخواست ݙے کے تیݙی کرݨ زیارت آیاں، ایہے عورتاں تیکوں پتھر مریسن، تیݙے نال ہوسن۔